ہوئے ہندکو تے پنجابی ایک جائزہ جناب شفقت تنویر مرزا سے گزارشی کو تشریف لیا من گلے جی کے موضوع ایسا ہے گلیں نہیں ہوئی نے کہ بے شمار گلیں جڑیاں رہ گئی نے وہ کرن نو جی کرتا ہے لیکن تسی ایک اتنے کڑیالی لا دیتی ہے بلے شاہ نے آخیا سی اج پی کر آیا لال کڑیالی دیو نکال وہ یہ کڑیالی رہ نہیں دیو یہ تسی بجا دین دیو یہ ٹائم جڑا ہے یہ گڑبڑ کر جائے اور وہ عنایت اللہ صاحب نال میرا خیال ہے کچھ تھوڑی بھی جاتی ہوگی میں صرف یہ عرض کرنا کہ کل بالا حصار حاجی علیم جان صاحب نے عورتوں نے بڑی بےنتی کی درخواست کی کہ گھر دے وچ اے کرو جی منو اتھے آ کے پتہ لگا ہے کہ ایم ایم اے دی حکومت دے بعد سرحد دے وچ عورتوں دی بہت زیادہ حیثیت ہو گئی یہ مرد بچارے مجبور ہو گئے نے کہ انہوں نے درخواست کرن کہ بچیاں سے اپنی مادری زبان ہی گل کیتی جاوے اے سچ اگر یہ سچ ہے یہ مطلب ہے کہ ہیر قاضی شمس الدین نو حکم دے گی کہ تو میرا نکاح پڑھا تو قاضی شمس الدین انکار نہیں کرے گا زبانہ دا مسئلہ بڑا نازک ہے جی میں وزیر آباد کا رہن والا اتنے کہندے نے ایک سائڈ دے اتنے کہندے نے جی وہ ادھر آ یار تو کہندے نے اچھا یہ فلانا فلانا محلے دا تے دوجا کہندا اتلا وہ ادھر اتل جس ویلے بندہ کہندا ہے تے ادھر دس ادھر دا بندہ جی تو اسی انے حساس ہاں زبان دے بارے چ لیکن اس گل دے احساس بالکل نہیں ہاں کہ زباناں دا اقتدار دے وچ ایک حصہ ہوندا اور وہ حصہ زبان دے حوالے نال اصل دے وچ عام لوکاں دا جنوں تسی ماس میجارٹی اور سب کچھ کہیں دے ہو یہ انہوں دے اگر تسی زباناں نو اقتدار دے وچ حصہ نہیں دیں دے یہ مطلب ہے تسی عوام نو حصہ نہیں دیں دے پاویں تسی جمہوریت پرویز مشرف والی قائم کر لو پاویں ایوب خان والی تے پاویں وہ جنرل جمہوریت جڑی کہیں دے جمہوریت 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 وغیرہ اصل چیز یہ کہ انہاں زباناں نو اقتدار دے وچ کس طریقے نال حصہ دوایا جائے تاکہ لوکاں نو احساس ہوئے کہ اسی اقتدار دے وچ باقی شامل ہیں دوسرا ہے کہ ایک دوسرے ایک تعلق ہوندا ہے اج سندھ زبان سندھ دے وچ سندھی زبان دے حوالے نال ایک رولا پیا ہے تواڈے تک پہنچیا ہے پہنچیا ہے تے ایک ریزولوشن نو اس ویلے کر دینا کیشت العباد صاحب اردو دی ڈکٹیٹرشپ لنگوسٹک ڈکٹیٹرشپ قائم کرن دی کوشش نہ کرن اور عوام دی زبان نو او دا جائز حصہ دے دوسری چیز ہے کہ میں ڈاکٹر امجد صاحب نو کہا سی ٹرم تے سیاسی ہے اے آر ڈی لیکن میں کہا سی کہ انہاں نو الائنس فار لینگویج ریسٹوریشن آف لینگویج سٹیٹس اس قسم دا الائنس جڑا ہے وہ بنان دی ضرورت ہے اسی سارے رونے پئے ہیں زمانہ دے ایتھے منو آ کے تھوڑی جی خوشی ہوئی ہے کہ اچھا ایک سینئر وزیر آیا انہوں نے کہا اچھا جی میں ڈپارٹمنٹ قائم کر دیاں گا پیسے بھی دے گئے کچھ یا دیں گے ایک صاحب آئے انہوں نے کہا اچھا اسی اے کر دیاں گے تھانوں زمین دے دیاں گے پنجاب وچ 50 سال ہوئے نے ساڈی کوئی نہیں جے سنتا سب تو کہندے نے وڈی زبان نے واللہ علم ہے یا نہیں ہے یہ تسی فیصلے کرنے نے ایتھے کوئی سن رہا ہے تے پھر انہاں نوں چنگی طرح سناؤ اور خوشی والی گل ہے کہ تم کوآپریشن اگر آدھی ہے یا ہیلپ آدھی ہے تو بڑی اچھی گل ہے میں ذاتی طور پہ واقعی
ਮੋਤਰਫ ਆ ਇੱਥੇ ਦੀ ਸੂਰਤ ਹਾਲ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਤੇ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਇੰਪੈਕਟ ਵੀ ਹੋਣਾ ਹੈ ਜਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਆਰਗਨਾਈਜ਼ ਹੋਈ ਹੈ ਵਾਕਈ ਬਕੌਲ ਇਜਾਜ਼ ਰਾਹੀ ਸਾਹਿਬ ਦੇ ਇੰਟਰਨੈਸ਼ਨਲ ਲੈਵਲ ਦੀ ਕਾਨਫਰੰਸ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਮਸ਼ਹੂਰ ਵੀ ਹਾਂ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਇੱਥੇ ਆਉਣ ਦੀ ਮੈਂ ਸਿਰਫ ਇੱਕ ਗੱਲ ਕਰਾਂਗਾ ਇਹ ਸਿੰਧੀ ਅੰਗਰੇਜ਼ ਨਾਫਿਜ਼ ਕਰ ਗਏ ਉਹਦੇ ਬਾਅਦ ਜੋ ਕੁਛ ਅਸੀਂ ਕਰਨਾ ਸੀ ਉਹ ਕੁਛ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅਤੇ ਉਹਦਾ ਤਰੀਕਾ ਇੱਕੋ ਹੀ ਹੈ ਕਿ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਜ਼ੁਬਾਨਾਂ ਮਹਿਰੂਮ ਨੇ ਉਹ ਇੱਕ ਅਲਾਇੰਸ ਬਣਾਉਣ ਔਰ ਪਹਿਲਾ ਮੁਤਾਲਬਾ ਮਾਫ ਕਰਨਾ ਪਹਿਲਾ ਮੁਤਾਲਬਾ ਇਹ ਵੇ ਮਾਵਾਂ ਨੂੰ ਕੁਛ ਨਾ ਕਹੋ ਸਕੂਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਜ਼ੁਬਾਨ ਪੜ੍ਹਾਈ ਜਾਵੇ ਜਾਂ ਇਹਨਾਂ ਜ਼ਬਾਨਾਂ ਨੂੰ ਜ਼ਰੀਆ ਤਾਲੀਮ ਬਣਾਇਆ ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਦੋ ਚਾਰ ਬੰਦੇ ਮੈਨੂੰ ਜਾਣਦੇ ਹੋਣਗੇ ਲੇਕਿਨ ਮੇਰੀ ਬਦਕਿਸਮਤੀ ਇਹ ਵੇ ਜਿਹੜੀ ਅੱਜ ਤੱਕ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲ ਰਹੀ ਔਰ ਕਬਰ ਤੱਕ ਜਾਏਗੀ ਕਿ ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਦੇ ਵਿੱਚ ਅਨਪੜ੍ਹ ਹਾਂ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਸਕੂਲ ਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ ਨਾ ਹੈ ਸੀ ਨਾ ਮੈਂ ਪੜ੍ਹੀ ਇਹ ਮਹਿਰੂਮੀ ਹੈ ਉਸ ਤੋਂ ਜੋ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਦਿੱਤਾ ਜੋ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਨੇ ਦੇਣਾ ਸੀ ਉਹ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਸੋ ਇੱਕੋ ਹੀ ਅਰਜ਼ ਹੈ ਅਲਾਇੰਸ ਬਣਾਓ ਔਰ ਇਰਰਿਸਪੈਕਟਿਵ ਆਫ ਦਾ ਫੈਕਟ ਕਿ ਤੁਹਾਡੇ ਕਿੰਨੇ ਲਫ਼ਜ਼ ਮੁਖਤਲਿਫ ਨੇ ਇਹ ਕਿੰਨੇ ਨੇ ਮਾਫ਼ ਕਰਨਾ ਇਹ ਸਾਰੇ ਬੈਨਰ ਜਿਹੜੇ ਨੇ ਇੱਕ ਬਣਾਉਣ ਦਾ ਤੁਸੀਂ ਹੋਰ ਤਰੀਕੇ ਨਾਲ ਲਿਖਿਆ ਵੈਸੇ ਤਾਂ ਅਸੀਂ ਉਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਲਿਆ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਹੈ ਪੰਜਾਬੀ ਸਾਇਕੀਨ ਦੀ ਇਹਦੇ ਵਿੱਚ ਅਤੇ ਇਹ ਕਾਹਦੇ ਲਈ ਛੋਟੇ ਛੋਟੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਉੱਤੇ ਕੀ ਉੱਥੇ ਇਖਤਲਾਫ ਇਤਫਾਕ ਇਸ ਇੱਕ ਗੱਲ 'ਤੇ ਕਿ ਇਹਨੂੰ ਤਾਲੀਮ ਦੀ ਇਬਤਦਾਈ ਤਾਲੀਮ ਜਵਾਨ ਬਣਾਓ ਨੰਬਰ ਇੱਕ ਨੰਬਰ ਦੋ ਇਕਤਦਾਰ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦਾ ਵਾਜਿਬ ਡਿਊ ਹਿੱਸਾ ਹੈ ਯਾਨੀ ਲੋਕਾਂ ਦਾ ਇਹ ਜ਼ੁਬਾਨ ਬੋਲਣ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਦਾ ਉਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਿਵਾਣਾ ਅਤੇ ਇਹਦੇ ਉੱਤੇ ਸਾਰੀਆਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਦਾ ਐਲਾਨਸ ਬਣਾਓ ਮੈਂ ਸਿਰਫ ਇਹ ਗੱਲ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ ਮਜ਼ਮੂਨ ਮੇਰੀ ਜੇਬ ਵਿੱਚ ਹੈ ਉਹ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਜੇਬ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਕਿ ਉਹ ਇਹਨਾਂ ਦੇ ਕੰਮ ਆ ਜਾਏਗਾ ਅਮਦਾਦ ਹੁਸੈਨ ਸਾਬਰ ਸਾਹਿਬ ਦੇ ਜਾਂ ਕਿਸੇ ਹੋਰ ਦੇ ਕੰਮ ਆ ਜਾਏ ਇਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਧੰਨਵਾਦ ਜੀ